سبسڪرائيب ڪريو معراج جان يوٽيوب چينل کي ۽ گهنٽي جي نشان تي ڪلڪ ڪريو جيئن هر اچڻ واري وڊيو جي نوٽيفڪيشن توهان کي ملي سڀ کان پهرين. ڇا جو ريجيڪٽ مان باهه ڏيان توهان کي ريجيڪٽ ڪيان ٿو کڻو پنهنجو ڪڍ نه ڇا جو ٿو ڪڍي مڙس ماڻهو ٿيو آهي ٿو ڪڍي ٿو وٺي ٿو بيهه هڪڙو مان پاڻ اچان ٿو ٿي وٺي وٺي ڇا جو آهي موتبر ٿي ڇا جو سڪ. ڇو ڪٽي ٿي ڇڏي موبائل. ڪٽي ٿي نه ڳالهه ٻڌي ۾. تو ته پاڻ ايندي مان زهر پيان اڳو پوء مران ڀلا. ها تو من ڪونهي. مودي جو نمبر ڪاڏي هو؟ ها ملي ويو ملي ويو. جلد ابا ايڏا بنگ. مان تنهنجي گهر پٽ به ڇڏيو هڪ چڪر. پوء مان ته توکي نه چوندو هوم نه ڇڏي آ يا نه ڇڏي آ ڀلا هاڻي. مان ته ڇڏيوم نه مان ته تنهنجي تون ته نه نڀايو نه ته به. ها مان نه نڀايومانء منهنجو وڏو توکي ڏک آ نه نه نڀايو. ها ڀائو پوء. ڀائو نه چ وري نه مان ڌڪ هڻان پاڻ کي. تو بيلس ڪرايو بيلس. مان پاڻ هتي لڳو پيان ويلڊنگ لڳو پيان تان وري اڃان پتا ستايو. ڇا جو ريجيڪٽ مان باهه ڏيان توهان کي ريجيڪٽ ڪيان ٿو کڻو پنهنجو ڪڍ نه ڇا جو ٿو ڪڍي مڙس ماڻهو ٿيو آهي ٿو ڪڍي ٿو وٺي ٿي بيهه هڪڙو مان پاڻ اچان ٿو ٿي وٺي وٺي ڇا جو آهي موتبر ٿي ڇا جو سڪ. قسم مان جهڙو يار سامهون چئين ڏيندومانء هر شيء وڏيري وٽ لکرائي پوء ايندم پوء توکي وٺي ايندم بس پوء اچجانء. ۽ مار موچڙو. ڪجهه به نه ٿيندو جو هٿ کڻي وڃان نه اهو به لکرائجانء اتي بس. مان گهڻو ذليل آهيان شڪيلا قرآن کي مڃ مان جالئون گانو ڏس ڪنو لڳو پيا. جن سان فون تي پيو ڳالهائين جن جي ڪري ماري پيو اهي ڪاڏي ويا. توبه پيء جي به توبه امام جو قسم آ ائين ٿيندو ئي نه موبائل ئي ڇڏي ويندم رکڻ بس ڊڄنداسين ڇو. مون کي ماري منهنجي گهر وارن کي ڏي تڪليف جنهن کي ڏي مون کي ماري ته هينئر به وڃان ٿو. منهنجو پيء نه کاڌو ائين منهنجي سر جي. ها. ادا واحده پارڪ تي ياد ٿي ڪهڙيون ڳالهيون ٻڌايون. ۽ توکي ياد آ هڪ به ڳالهه ياد نه ٿي. مون کي اڃا ياد آ تنهنجو ويهڻ ياد آ تنهنجو پيار ياد آ هر ڳالهه ياد آ توکي ڪا ڳالهه منهنجي ياد نه ها هاڻي وڇڻي آ ته پوء توکي اچان پر پيء جي عزت وري ٻيهر وڃايان. تون پيء وٽ ناهين ڪوڙ نه هڻ پيء وٽ آهين. ۽ ڪنهن وٽ آ. ناهين پيء وٽ جنهن استادن سان استادگيري ٿي ڪرين. ها بس ڪر. بس يار هو گانو نه آهي ثابت ڪري ڇڏي پرايو نيٺ پرايو کل کل توکي کل لڳي آ. تون به ته ائين لڳي آهين ته هڪڙو به نه ڇڏيو. ها ها پوء هاڻي نه ايندين تون پڪو فيصلو ڪري ڇڏيو. بس منهنجو پيء راضي نه ٿيندو مان نه ايندس. ڪيئن ڪيانس جيئن چئين اونئن ڪيانس. وري ڪري پيان ته بر ڪير وري ٽهڪو ٿي ويو آ، چيلهه ۾ ڌڪ لڳو آ. هلو ڪر اتي آ پٽ. ڇورا کائي آ نه پويون هن رڳي. ادا ڀائو جان تان ماتلي اسپيل ٻڌايو انگلش ۾. MOTAZ ماتلي. ڇا ٻڌايو؟ MOTAZ معنيٰ ماتلي. اونڌو شهر. اونڌو؟ ها. اهو اونڌو ڪهڙو آ شهر؟ ادا تون آهين ڪٿان جو اهو مونکي ٻڌاء. ادا ڇو ٿا چئو؟ سوٽ چئو، ماسات چئو، يار چئو. باهه لڳائي. هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه پينيون توهان کنيون آهن ته ڇا گهڻيون پينيون رکڻ سان ماڻهو تعليم يافته ٿي ويندو؟ خبر پوندي آ نه ته ماڻهو پڙهيل تو وٽ آهي پين؟ هڪڙي پين تي اها به الائي لکي ٿي الائي نٿي لکي. شڪي گهڻو ٿئي. هلو. هلو. اوا وري مس ڪال آئي ڇو ڀلا؟ ڪنهن مس ڪال ڏني وا؟ انهي نمبر تي آئي آ نه. ڪنهن مهل آئي؟ وعليڪم السلام ڀائو ڪيئن آهيو مان تنهنجي اپلو ماڻهو اسان جي در تي. او شاء الله خوش آهيو خير آهي. خير لڳو پيو الحمدلله خير آهي او اهو ڪم هيو توهان ۾ هڪڙو. حڪم ڪيو حڪم ڪيو سائين توهان ڏي. بس چڱو هلائين ٿي هاڻي. ائين نه ڪر قرآن کي مڃ رب کي مڃ ائين مون کي ڇڏي نه وڃ. جاني مان تنهنجي لاء مائي ڇڏي آيو آهيان جي تون منهنجي لاء مائي ڇڏي آيو آهين ته مان تنهنجي لاء ٻچا ڇڏي اٺ ٻچن جي مائر آهيان. منهنجي پٺيان روئين پيا.